مرد اگر عاشق شود عالم گلستان می شود. زن اگر عاشق شود آخر پشیمان می شود. مرد اگر عاشق شود از عشق گیرد آبرو. زن اگر عاشق شود در عیب می افتد فرو. مرد اگر عاشق شود در نغمه می آید هزار. زن اگر عاشق شود برف آب ریزد در بهار. مرد اگر عاشق شود زر تاج مانند در سرش. زن اگر عاشق شود از شرم سوزد پیکرش. مرد اگر عاشق شود بخشد دعایش آسمان. زن اگر عاشق شود لعنت بگویند آدمان. روزتون بخیر و باشد دوستان عزیز. ما یورو گرفته بیرون برآمدیم. کم ترک بگردیم یا دوگانی فریزه. هم خیلی کم کم بیرون میریم میگردیم. هوا رنگ بهارایی نکیم شمالای خنکک داره. برای ما یورو کورکا پشونده شبکه ماندگی. اوه دروغ مگه چوجیوا. دوستان عزیز ما بعد افیر برآمدیم اینجا باربد 80 میکوی میریم. یا براگی گودکاران گل یاد میبریم. اینجا پلاشت کچکه قاق باز میکنن. بعد خانه میرویم. اونجا توی بده دوستان عزیز. هم قاقودک بسیار داوس بازی که دستین یا باش خواب. اینه ما پیش امان ندبانگ دیم. اینه 82 نمیدونم اوسو 80 میشده باشه یا که اینه ای طرف باشه که ما کفته بگو گردیم 80 کودکا باشن در اینجا نمیستن که ویدیوی نرمال نبکنی میدوان و میدوان. نمی 80 باشه یا که چون نمیدونم نمیراش در تماش نیسته. 80 بوده. اینه 80 دومی 80 پیشوی خونیم بجول بازاتون. اینجا مغازینش کدیان. اینه ای طرفش اینه نام پختستین زنک گفت یا برینه ای دوم کفته گشته بودیم. اینه پیش صدیق اومدیم نصیب باشه تکتی میریم نوجیت پلاشت که دیگه قگودکا بازی کنم برای که اوجا بسیاری بد گودک بوده کچلیده و پیشه آدم نبوده. بیایی شادی بازی بگشتم و پرگ اومدیم. پرگ گفته زمان پلاشت اومدیم. هم گودک بسیاری نیمه زمین گفته گودک برامده گیم. روزای قچی هم نیستیم نکیم گودک بسیار بازی کده استیانه مقی کچلی ها خالی نمیشن که محوش که میترس فریزه ششتنده گودک های کلان کلان هم نم خیلی خیلی همونجا پرک کنن دوک کنن. بعد میریم خونه. دوستان عزیز و مهربان صبح خیر. какой صبح نیست حالا که بگاه شده. دوستان عزیز برای خوراک شام اینجا ما کتی فریزه تیار میکنیم. چکین میپزیم. فهمیده به انگلیسی گو میزنم دختر چکین. اینه خیلی نوشیاره چی میکنیم تیار میکنیم. برای این به ما انم خیلی یکم چی میکنم سرخ میکنم شه هر جوشه. ما وقتی شوشتن پالنی پوستای نو بلوشم میگیرم و وپشه نغز نمیبینم پوستا کشه همشه جدا کده میگیرم. مرغ باشه مرغ همو وای 2 کیلو باشه 1 کیلوش ما جدا میکنم میگیرم درون همشه میگیرم. خیلی ماینز میدوز. خب کوهم گوزم. بعد اینم خیلی همشه جدا میکنم ریزه میکنم. نکو فریزه بزه میشه ویدیو خیلی بفهمیدی را دوستان عزیز. این نمک برای درونش اینم خیلی سرخ میکنیم. حتما تیار کنید.
کدومی که به همین رسیپت هازی ما تیار میکنیم تیار کردگی نیست حتما تیار کنید پشیمان نمیشوید ما با کارتشکا میکنم ازی ایره چی کنم مارینواد کنم با کارتوشکا را پوست میکنم بگم اینم خیلی رحمت دوستان عزیز که با ما هستید ما رو دستگیری میکنید در کامنتاری به نهایت گپای خوب مینویسید کدومی که ویدیوی نوی فارق و سونیا را دیدگی نیست حتما در اومده تماشا کنید در کانال شما ویدیوی نو پرتفتین حتما دستگیری کنید فراموش نکنید دستگیری کردن اینم خیلی سوراخ کردیم کم ترای نمک میکنیم دوستان عزیز بسیار نه کم ترای نمک میکنیم کم ترای نمک رو تون میکنیم پیرکراوی رو تون میکنیم بعدن به ما لازم است مایونز соевый соус чеснок бой қадайнай мекунем хеле ки медонед майонезам шурай соевый соусам шурай инам хеле кадем хушурак чеснока боша байнами шакл реза мекунем дӯстони азизу баъд даҳаму сурохиёе ки нав сурох кардем ба корча да ҳамуҷа меандозем инами чеснокҳои ами тинук реза кардагимона дохил мекунем да ҳамуҷа инами хел гирифтам ба ами шакл дохил мекунем сурохҳо хушру сурох кардагим меғинҷа дута-дуташ ҳар як сурохтам хеле меандозем барои запахш барои хушру пухтанаш мулоим мепазада инам хеле меандозем ҳамашаам хел мекунем чеснок меандозем ман ми рецепт кати тайёр карда будам бениҳоят ба маззаи дӯстони азиз кадоме тайёр кардагӣ нестай ҳатман тайёр кунед инам хеле дар як чи отделна якум як қошиқи калон равған мендозем примерно ду ина рафиқ мардак омадаиҷа яке айхош хестаки дахова омадаем инҷа гусай чӣ кор кардести гуфтам ки ма видео кардестам хай да барам шиштай дӯстони азиз инам ҷоз яду савола доданиём баҳриаму номаданош барои чи номадагиҳош ба мо саволото ҷавоб додан нестам чида чиз ҷавоб медодам акам ина як тапур айнаи меандозем соевый соус соус баъд дута қошиқи дигар майонез меандозем чор рӯза нест ку чор рӯз нестам вихатной буд одумада ду рӯз вихатно меша ина якта ина дута ина меора ардараш мекунем худ шурӯъ кардан аи чӣ байдакана шикр шикри баъд инами соус тайёр шуд анаку чекинора амҷо меорем гуфти гупои фариза ки чекинора амҷо меорем нам хеле хушрӯак меғутонем шона ба даст ба поч ба по бикунем инам хеле хушрӯак чиҷа маринавад мекунем шона да инами местан амида як 10 минут местан то ма картошка пуст кардан 10 минут не бисёртар местан питац кунам инам хеле хушрӯак толмети мемонем шона иҷа қариб 2 килоя 2 кило буда ма пустошона гирифтем 50 сум бигирифта килош 34 сум хай 1,5 кило да 1,5 кило будайда значит инам хеле хай худаш оварда буд рафиқ ҷураев гуфт ки хай худам тайёр мекунам гуфтам не хора гуфтам чӣ ман маҷбур буд хеле чӣ кардест не хора гуфтам худам мекунам илтимос гуфтам ман нагуфтам ман мекунам ту гуфти ки ам хеле чӣ мекунам бора биёр гуфтӣ маҷбурӣ роӣ кардӣ рафтум инам нигоҳ ислоҳ касам шуда шиса хаб кохи ам нав таъриф касам تعریف نگم من پروست کنم
خیلی چی دی چند روز من هم قضا رو کردم چی دی نومدی کخنی چند روز نبودم اسمس ها رو خوندم اسمس ها رو گفتم کامنتاری نه و کامنتاری رو خوندی که یاد کردی انته او خواهرها اپای یاد کردگم با یادو بگینی هم یادو گفت بگینیش نویسای کن چی نیست؟ باید از کامنتاری رو اما شروعش دیدم کنم بگینی ها رو سراز مرخانه رو میکنیم چی گفتی انتو آقای بگینی میشن؟ اونم خیلی دوستان عزیز خودشون بگینی هم بگینی نیست نمیدونم هم گپاشون بگینی دیلاشون بگینی هیچ خیلی کروچی اینم خیلی کردیم پیازا رو هم ریزه کرده در بالای همیان میمونیم قطعه مرزاش میکنیم اکما یاد گرفتم باخی اوچنی ایتار در خیلی گذشت پگاه تورت میکنیم نه پده دیگه پگاه روز دوشنبه روز یکم یا ترسه پگاه ازی چکن آقای زنگ نزده من اینم خیلی دوستان عزیز پیازا رو کلانتر ریزه میکنیم با سوال ها جواب نبوده متاسفانه جواب دادم گفتی خور رفتم نگفتی چی نامدی خور رفتم نه یاد کردم اینم خیلی میمونیم پیش گرفتم با یک تو میتیم و بعد پیازا رو برای کارتشکا با میگیریم فریزه دختر ماهی مایم چجا؟ چکین تیار میکنم گفته چکین گفته همین روز درست چکین اینه چکین اوچاش روز چکین میکنم گفتم چکین چه؟ چکین های اخوی اینم خیلی دوستان عزیز مهربان اینا اینجا پمیدور رو گربلی گرفتیم ما گربلی میگیم اینا کارتوشکا رو خیلی ریزه کردم نمک کردم روغن کردم اینجا البته چی موندم گرفته که میگیریم شم فقط چیاش جدا میکنیم اینا گوشتاش خیلی جدا میکنیم اینا خیلی میمونیم شروع کردم بگو شروع کردم بازوری ها نکن بازوری ها اینا خیلی میمونیم ما ایره در 2 پدناس تیار میکنم برای بروقتر تیار شدنش برای удоб نبودنش ده چخاله که شما میدونید ما علاقه دو خوفکه دارم دیگه هوای من ایستاده نمیشه برای در 2 تاچ تیار میکنم اینم خیلی میمونم بعد اینجا چی را جدا کردم میگیرم پیازا را در درونی کارتوشکا میاندازم و یک جایم میکنم از یک جای کردم با نشون میدم گبزدم بگو خوی دارم دیگه اینم خیلی کارتوشکا شینایی قردایی موندم بعد تا دیگه داولیستم میمونم اینه اینجا بیار استاد برم ببین نشه وید نشه واقعی بگیر ازک کو از ایش خیلی لیست دویم لیست مونده کمتر میشه و هیچ گم نداره برای که اگر دایا لیست بگیریم بسیاری بد میشه یا دستامو میشون بعد پمیدور کتی گربلی ریزه میکنیم پمیدور دوستان عزیز اینم خیلی کلونی تنک ریزه میکنم برای در بلوش موندن اینم خیلی میمونم شروع کرده و کم ترکی نمک میکنیم امی پمیدورا کوره ای بلوشان گربلی رم هم خیلی در جای خالش گربلی میمونه گربلی به نهایت بایا بردیگه هم رسیپتی با مزای ای سهره همیگه بگفتی ایسته بیزار نشون گفتی اپای آمازون که کنه دفرید اپای آمازون که کدوم گفت کن اوه وای هم ماچی را درش کدو کد خانشه بزنه شما هم کنه تخوره دوستانی عزیز ضرر نمیکنه ای دیلیکاتست اونم خالی کدیم کم ترکی
намак ай болошон медонем. Барои ҳам об кушода наша, ҳам худаш ба маза шида наша. Иҷаш холӣ. Гарбалӣ мемонам. Бу гарбалир ҷои холитараш намонад. Хай гарбалира ман хеле реза мекунем, калисо. Гарбалир намак намекунӣ охе? Не. Гарбалира намак намекунем. Не, дӯстони азиз гуфта Фарзӣ куҷо рафт? Намедонам. Мо ирӯз чикен мекунем. ҳозир вай гарбалиро бинед тамом. Ман намехӯрам, ман шуморо нагуфтам накунед мекунем. Неки вай гарбалир наз намебинам. Хай буш меброя. Ами боло ки чиш рафтан мегирам. Бош рафтан мегирада поён. хумон мехӯрем. Тайёр шу гарбали хӯрида. Инам хеле хай. Болгари ҳам хеле чӣ намедонам. Инам хай дӯстони азиз, мегирам дар духовка мемонам. Баъд ба муддати қариб 1 соат. Хай нигоҳ кардан мегирем нисбат ба мо чида. Картошкаш пухта, гӯшт пухтагия. Инам хеле хай мемонем алакай. Ҳам болгари ҳам асоби нами чида ба мазаян хомшурбода. Аҷоибота. Пага я хомшурбо мекунӣ? Мекунӣ? Сарал парал дорӣ? Мекунӣ пага? Ту мекунӣ? Ма вихадноям. Ма дигар Ме ҳафта шуд худам тоқ касам ко? Дигар влог намекунам. Ана, тамом. Ира мемонем. Далши гапа гӯш намекунем ки асабӣ мешед. дӯстони азиз меҳрубон, ина дуюмшам дар духовкаи Одилҷон мемонем. Ушалакай мондем я 5 минут чид мондагимон. Ина ишам мемонем. Баъд хай пухтак иш дер мепаза, уш дер мепаза намедонем. Одил тезтарак мепазона. Хай кадомеш пеш пухт, амоша нишон метиҳем. Хайри хуш мекунем. дӯстони азизу меҳрубон, хӯроки бамаза ки мо тайёр шид. ҳозир ман дар лали мегирам бугум ба нишон метиҳем. нигоҳ гӯшташ хеле ҳалим шидагай. ҷӯшай барояму ма қақа нашидестам. ҳавраш чӣ хеле ки буромадастам. ма гуфтам ами гирифтано баробар як нишон метиҳем. Хай иҷа иқаки на пиёзош месӯзам хали вай ягон чӣ надоре. на одамое ки дӯст медоранд ира мехӯранд хали иқоқакай на дурнуш сӯзай. на бернуш камтарагам хеле. хеле хай ҳозир мекашам дар лаган ба нишон метиҳем. дӯстони азизу меҳрубон, ина дар лалиҳо гирифтам. 2 майдака гирифта будам. ӯ 2 майдакмон гирифтан рафтан. яташай ма яташай соняшона яташай мо бугем. ай май гуфтам. ай мо кития шаварам. яташай фаридун кития соня. барои инаи бисёртаракаш пиёзи халош бисёртаракаш ай мо, инаи камтаракаш ай соня ва ай фаридун. ва ём камтар мехӯранда ё ки ҷудо карда мемонанд. анаку иҷада ҳозир Рафиқ Ҷураев мечашад. Как всегда. Якум картошкаш нишон биде. Чӣ хеле мулоимай. Чӣ хеле мулоимай? Ина. Хуб ба маза. Ба маза охи. Гуфтум хеле ба маза мешуд. Не. Мефор кашкашам ан гӯшт диге. Гӯштам ан хеле. гӯштуш ҳалимай нигоҳ реза мешуда ба қаб ба як ҳастад ки ҷӯша нигоҳ. ина гӯштам дӯстони азиз. вообще ай ресторани бурак ту ба маза мепазӣ кун. я ресторан бишкӯем бигем. бия ресторани бураки тоҷикистонӣ блюда теҷе мекунем. Не, бураки хуросонӣ. Бураки хуросонӣ. инам хеле хай дӯстони азиз дар инҷо боша видеоро ба поён мерасонем. то видеоямда дар паноҳи худо бошед. ҳатман тайёр карда бихӯред дӯстони азиз. пушаймон намешед дӯстони азиз.